ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ۔ کچھ ساڑی گلاں بجھو، کچھ اپنی گلاں بجھاؤ۔ بجھاؤ۔ جی ناظرین، بالکل موجود ہاں پٹھوار نے علاقے جناب جی۔ اتھا جناب جی پاپا ادریس صاحب سپیشل بھنڈیاں کھان آئے نے، سپیشل بھنڈیاں۔ بہت مزے کی بھنڈیاں، بھنڈیاں ماڑیاں فیورٹ ہیاں۔ ابو بکر کیفے تو کھانی ہے۔ جتنا مکی پیزا، کوئی گوشت ووشت چنگا نہیں لگنا، جتنا بھنڈیاں چنگا۔ ماڑیاں پسند نہیں نے، لیکن بنان نہیں ہونیاں، وہ جا سمجھ۔ جا سکھائیں گے آپ۔ باقی جناب نبیل صاحب موجود ہیں، سو اے جناب۔ کدھر گئے نے وہ جگری دوست؟ کیڑے؟ سامنے، سامنے۔ چھٹی پر، چھٹی پر۔ اوہو۔ اگلے جانے کے بعد مجھے چھوڑ گئے۔ او نہ، نہ، رونا نہیں، رونا نہیں۔ چھوڑ گئے۔ میں اپیل کرتا ہوں عمران صاحب سے کہ وہ جلدی واپس آ جائیں۔ آپ کا دوست گھبرا گیا ہے۔ وہ چھٹی پر گئے ہوئے، چھٹی پر گئے ہوئے۔ آ جائیں جلدی جلدی۔ میں روٹی بھی نہیں کھادی، ہفتہ ہوئی گیا۔ ہم آلا مارتے ہیں، پچھا مڑ وے ڈولا، تیری لوڑ پے گئی۔ کوٹھے چڑھ آلا ماریا۔ کوٹھے چڑھ چڑھ آلا ماریا، پر باہر جائی تاں آلا ماریا، عمران آئی جا، عمران آئی جا، تیری لوڑ پے گئی۔ بالکل۔ مڑ، مڑ، عمران، مڑ۔ تو باقی اے کیا چیز ہے؟ اے جلفریزی؟ اے جلفریزی۔ اے جلفریزی تو جناب جی، ابو کیفے نی۔ اے ہاں۔ ماڑی پلیٹ کو گئی ہے؟ میں نے کٹھے کھانا ہے، پلیٹاں چ برکت پینی ہے۔ ہاں ہاں۔ کون بنا سی؟ اپنے بنائے۔ تکو جی، بھنڈیاں۔ اے بھائی، کیا آنے لگے؟ چاول۔ بسم اللہ، بسم اللہ۔ یہ سپیشل ہے؟ اے کیڑے نے کوئی؟ یہ نیاز کوئی دیدی نے؟ نہیں سر، اے خود اپنا۔ اچھا، اپنے بنانے ہو؟ اپنے بنانے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یقین کرو، اے اساں آرڈر کونی کیتے سے، اساں صرف آئی چیز آرڈر کیتی سی۔ انہاں نا پیار ہے کہ جناب عالی انہاں چاول اساں کی دیتے۔ جزاک اللہ۔ یقین کرو، بھنڈیاں زبردست ہے، میں کھانے بھنڈیاں اتنے ہونے۔ یہ تو کھانے گوشت، لیکن بھنڈیاں بہت مزے دی۔ ماشاءاللہ، بڑا زبردست انہاں نظام ہے، صاف ستھرا، بہترین۔ نہیں آیا، ہم کوٹھے پہ چڑھ کے آلا مارتے ہیں آپ کو۔ جی۔ اے کلیاں کلیاں شادی نی شاپنگ کرنے پہ مزہ کونی اچھنا پیا۔ میں عمران کونی تو مزہ نہیں آتا۔ ہاں ہاں۔ اج میرپور گیا سی نا؟ اے تو کچھ کھلن لگا آپ۔ جی، السلام علیکم۔ اے پیچھے ہے، پیچھے۔ الحمدللہ، شکر اللہ نا، اپنے سناؤ۔ ادھر اے برابر چھیک مارو والا، برابر چھیک مارو۔ ہاں۔ برابر نہیں جانے پھر۔ ہائے۔ برابر، برابر۔ اے برابر چھیک مارو۔ مزہ دیتی ہے۔ برابر، برابر سچی مارنے، تساں پیاری چاہ پیندے ہو۔ کپے چ پیو، کپے چ، او سب پیو، کپے چ مارو، ٹھیک ہے۔ گرم ہے نا، بوتل تھوڑی ہے جی ٹھنڈی، بندہ ٹالی وڑا۔ کپے چ چھیک مارو نا، کپے والی۔ آواز اچھنا وچ۔ آواز نہ اچھا ہے۔ آواز نہ اچھا ہے۔ ستی وی۔ بنے پیتی کونے؟ پیتی، پیتی، پیتی۔ چلو، باقی ہن کتھوں تیاری ہوئی ہے؟ پھر روٹی کھائی رہے ہیں، چاہ پی رہے ہیں۔ ہن اگے پنڈی جلنے ہیں، کوئی شادی نی شاپنگ کرانا۔ اچھا۔ شادی نی شاپنگ وچ انشاءاللہ اج جڑے نی اتھوں باکسز چانے، او بھی تے باکسز چھوارے چھوارے نہیں بانے، او ریڈی ہوئی گئے، اس دن آرڈر دیتے سے، او ریڈی ہوئے۔ چھوارے ہوئے بانے۔ او اج چاساں۔ تاں باقی آنے کئی بندے آنے کپڑے تساں کیاں لاسو سارے بندے دا؟ کیا سسٹم ہوسی کوئی؟ کپڑے ہن تساں سارے رلی ملی ڈیسائیڈ کرسو نا، کیونکہ ظاہر ہے سارے اکھے جے لاسو نا، اے نہیں ہے نا اک دوئے لایا، اک کئی بندے آنے تے تساں او نہیں جڑا رحیم نی شادی بنائی سی، او لو، میں کہا میرا ناں تو۔ دھوتی تے او، نہ، نہ، دھوتی نہیں نا، او ہر وار پتہ کیا، ہر واری او پھر کیا جی سسٹم ہے، پھر کیا فائدہ؟ اس نی شادی پر کچھ ہور ہویا سی، آپ اپنی شادی پر تھوڑا جہا ہور کرساں۔ اکا جا کرو تو پھر سسٹم مزہ نہیں نا اچھنا۔ ہم کوئی نیا کریں گے، کچھ نیا کریں گے۔ اے سوئی شرٹ تے سوئی عینکاں، او نہ کری نا۔ پہچان ہے ویسے بھی ساڑی۔ سوئے پھولو۔ سوئی عینکاں نہ لگی نا سارے۔ چلو، اے تاں جاساں پنڈی، تساں وی کوئی چیک کرساں نا، کوئی آئیڈیا شائیڈیا تکنے آں۔ سر، چیک پتہ ہی نہیں ہے۔ باقی کاٹن نے کپڑے نہیں ہونے چاہیے نا۔ ٹھیک ہے۔ کاٹن ساں لانے ہی نہیں۔ ٹھیک ہے۔ کاٹن بغیر وہ جہاں مرضی کلر رکھو ساں۔ کلر رکھاں یا کپڑا رکھاں؟ شاباش۔ کپڑا سلک لاؤ نا شادی پہ۔ اے اس طرح گڈیاں آئی رہیاں جی۔ اس طرح وہ رستہ سیدھا کری دے۔ اس پاسے جناب تم سو روڈ بنی رہی ہے، انہیں پاسے کھلی کری رہی ہے۔ اس پاسوں جناب گڈیاں روڈ کڈی نے۔ تاں اس پاسوں نبی سو اس میں سوکھی گڈا آیا کھنیاں تو۔ ہیں؟ ادھر سوکھی۔ ادھر پھر اس آرام سکون نال کرنے نا کم۔ اچھا، بالکل، اے تو نہیں سو، چاچا رہی موٹر سائیکل۔ پہلے ادھر کنکاں سی ہونا، اس وجہ سے۔ اے تو کچھ سارا پٹی چوٹی کے سارا کچھ، تو کچھ۔ اے ٹی چوک بنسی سر۔ ہاں ہاں۔ اے خبر حرکت کری رہی ہے سوشل میڈیا پر۔ سوشل میڈیا۔ جی۔ ہاں، نبیل صاحب، یہ کیا ہوئی رہیا؟ اے پلی بنانے پئے، بڑی پلی۔ او تکو اگے فرنٹ۔ چڑھائی ختم کرنے پئے۔ چڑھائی ختم ہوسی۔ تکو جی، پلی کی بنائی رہے جناب جی۔ اچی پلی بنائی رہے جناب، نہیں اتھے وادی ہوٹل ہے کول تقریباً۔ اے تکو جناب جی۔ یہ تو پورے کمرے بنے ہوئے ہیں جی۔ کمرہ۔ یہ چاچی صحیح جاؤ۔ روات۔ تکنے سو روات پجی گئے اساں۔ واہ جی واہ۔ اے تک کس نہیں جناب۔ بڑا رش پیا اتھے یار اتھے۔ اے تکو جی مزدور بیٹھے ہوئے روات مقام پر۔ اے روات جناب شہر ہے۔ اے تکو جناب گیگا مال۔ اے تکو جناب۔ گیگا مال۔ انتہائی خوبصورت جناب۔ اتھے کہڑا کہڑا بندہ آیا جناب، ضرور سی پاسو۔ میں۔ تکنے لے جو۔ تکو جی مختلف رنگ نے جھنڈے لگے ہوئے۔ واہ جی واہ۔ بابا ادریس صاحب پچھے سامنے بیٹھے ہیں، اپنی ویڈیو بن تیار کری رہے ہیں، کیا کری رہے ہیں؟ یا ٹک ٹاک کھولی ہوئی نے؟ ٹک ٹاک کھولی اس نے نا؟ ہاں۔ تے یہ پچھے بیٹھے جو کہہ جو، سر ٹھیک ہے؟ تھکی گئے ہو؟ نیندر آئی تھی۔ ڈرائیور چینج ہونا جناب۔ تکو جی ڈرائیور چینج ہونا، پچھلا ڈرائیور جناب گیا سی۔ چارجر کوئی نہیں، ہاں، ٹھیک ہے۔ اے مدھانی کو جولی نے؟ لسی لاساں۔ لسی لاسو، واہ جی واہ۔ راجہ بازار لے آنے سے لسی لے۔ اتھوں جناب ڈرائیور نوں چینج ہوسی۔ اے جناب، یہ پاپا ادریس۔ اوئے منصور یارا، تو جاچ سیکھی ہونی تے کم از کم یہ رولا تے نہ پیا نا۔ ہاں، منصور یارا گڈی چلائی ہے۔ تساں تو صحیح جی ہور۔ میں بھی صحیح جاں۔ واہ جی واہ۔ آپ نے جات دسی نہیں تے۔ اب آپ کو دسیں گے۔ تکو جناب جی، اتھے ہی بلڈنگاں بنتی ہیں، تکو سو، واہ جی واہ۔ تکو۔ باقی جناب جی، یہ ویڈیو اتھے پوری کرنے آں۔ تے انشاءاللہ اگے جاساں جلے راجہ بازار اور نویں ویڈیو بناساں۔ تے تساں کو دساں۔ راجہ بازار نویں ہوسی ہے؟ نویں ویڈیو ہوسی نا، یہ اتھے ختم کر رہے ہیں ویڈیو۔ اچھا، بڑی بات ہے، بڑی بات ہے، نئی خبر ہے، خبروں میں بھی۔ تساں پتہ ہی کوئی نہیں سی۔ یہ خبر حرکت کر رہی ہے سوشل میڈیا۔ یہ خبر حرکت کر رہی ہے سوشل میڈیا پر۔ ہن جناب جتھے ویڈیو اینڈ کر رہے ہیں، تے انشاءاللہ راجہ بازار نی ویڈیو، شاپنگ نی، شادی کرساں، ویڈیو نویں سی جوڑساں۔ اگر زندگی وفا کیتی، کل ایک نویں ویڈیو ساں ملاقات کرساں۔ ٹھیک ہے، اللہ سنے والا ہے۔